خواتین حضرات، السلام علیکم۔ میں سوہنا میزبان سعید بٹ تے تساں تکنے پے ہو اپنا چینل کوٹلی کی آواز۔ تے اس لے ساڑے نال آفتاب صاحب موجود ہن۔ تے آفتاب صاحب، ویسے جلے وی انگلینڈ نوں اچھنے، اک پہلے پروگرام وچ میں ایہہ گل بائی سی کہ جلے وی انگلینڈ توں اچھنے نا، تے ریسٹ نہیں کرنے، اے اتھے وی کم کرنے، تے اتھے اچھی تے مستحق جیہڑے لوگ ہونے، انہاں سے کم کرنا شروع ہوئی جانے۔ اے ویسے تے کرائسس ایڈ نال وی کم کرنے، تے انہاں نی اک ذاتی تنظیم وی ہے، الفرمان ٹرسٹ اس نا ناں آ، اس نے ذریعے وی لوگاں نی، مستحق لوگاں نی مدد کرنے پے۔ تے اج اے اتھے راشن تقسیم کرنے پے، تے اے کتنا اج راشن تقسیم کرسن، کتنیاں فیملیاں کی پیکج دیسن ہے، اس حوالے نال پچھساں۔ باقی اے پنجاب نے ایریے چ وی ہوئی ہے، پاکستان نے مختلف ایریے چ وی گئے، تے اتھے وی راشن تقسیم کیتا نے، اتھے کتنا تقسیم کیتا نے، اے گل وی انہاں کولوں پچھساں آ۔ آفتاب صاحب، سب توں پہلے تے اے گل دسو کہ انگلینڈ توں کدوں واپس آئے ہو جی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ جزاک اللہ خیر بٹ صاحب، کوٹلی کی آواز کی۔ السلام علیکم سارے بندے۔ تقریباً 6 ہفتے ہوئی گئے، 6 ہفتے۔ 6 ہفتے میں ویسے سنی پچھنا تکنا پیا، کدے ملتان، کدے کدرے، کدے کدرے۔ 6 ہفتے سارے باہر لائی گئے ہو؟ تقریباً مطلب ہے کوئی 4 ہفتے تے باہر گئے نو۔ ہاں۔ تے پہلے گھراں نے نہیں آخنے، اے کیا کم شروع کیتا ہونے جی، ادھر وی کم تے ادھر وی کم۔ ہن بس کیا ہے، لگیاں ہوئے نال فٹنگاں۔ صحیح ہے۔ الحمدللہ۔ ہن گلے شلے ہونے، لیکن ہے کہ چلو الحمدللہ، مینج کری کنا بندہ۔ الحمدللہ، جی، جی۔ ٹھیک۔ اچھا، پاکستان وچ کتنے پیکج تساں تقسیم کیتے نے ایتکی؟ الحمدللہ، اساں پہلے گئے ہاں سوات ویلی، اتھے تقریباً 500 پیکج کیتا۔ ٹھیک ہے۔ اچھا، پھر اس بعد مظفر آباد گئے ہاں۔ مظفر آباد آخری حصہ جیہڑا کشمیر نا آنا، آخری شہر، گاؤں، اتھے اساں مطلب ہے، تساں اساں نال گئے سی نا؟ جی، پچھلی واری نال گیا ساں، جی، جی۔ ہاں، اتھے اساں پھر گئے ہاں۔ تے اتھے اے وی گل باں کہ گڈی ویسے ہے جیہڑی کار شار ہونی نہیں جانی ہے، کاراں جیہڑیاں نو مظفر آباد شہرا ہی کھڑیاں کرنیاں پینیاں، تے اگے جیپے جانا پینا، ایہہ گل ہے نا؟ صحیح گل ہے، ایہہ گل ہے۔ تے اتھے افطار نا وی اہتمام کیتا نا، کیاں نا کہ جسلے اساں پہلے گئے سے تے افطار نا وی اہتمام انہاں لوکاں سے کیتا سی اساں۔ نہیں، افطار نہیں، نہیں، مطلب ویسے پیکج کیتا سا، کیونکہ اساں بزی شیڈول سا۔ ٹھیک۔ تے پروگرام کافی بزی سا، ہور وی جانا سا اگے پچھے۔ ٹھیک ہے۔ تے رات اساں نہ رہی سکے۔ ٹھیک ہے۔ تے اک رات پہلے رہے ہم، کیونکہ پہلے اساں 2 دن پہلے گئے سے ہاں، لسٹ بنائی، اپنی بینیفیشری لسٹ وغیرہ، ٹھیک ہے۔ مستحق بندے سے، بیوہ عورتاں، جیہڑے معذور کافی سے۔ ٹھیک ہے نا؟ تے انہاں نی لسٹ بنانے اساں پہلے جانے ہاں۔ تو لسٹ بنائی تے پھر اساں انہاں کی دئی تے اساں واپس آئی سی۔ ٹھیک ہے۔ تے کوٹلی چ کتنا تقسیم کری رہے ہو یا اے پہلی واری تقسیم کر رہے ہو؟ میں کوٹلی چ الگ الگ جگہ کری رہے ہیں الحمدللہ۔ جی۔ اے سٹی وچ تقریباً 160 فیملیاں کی اساں ریلیف دیساں انشاءاللہ۔ ٹھیک ہوئی گیا۔ ہاں۔ تے اس وچ کیا کیا شامل ہے، کیا کیا چیز شامل ہے اس وچ؟ فری پیکج وچ؟ الحمدللہ اس وچ آٹا، اس بعد گھی، چاول، دالیں دو قسم دیاں، ٹھیک۔ چینی، پتی، سیویاں، روح افزا، کھجوراں ایز ویل۔ ٹھیک ہے۔ تے اے گل بہو کہ جیہڑی لسٹ بنائی نے، کس طرح بنائی نے، آپوں بنائی نے یا لوکاں رابطہ کیتا یا تیار کیتی، کس طرح کیتی ہے؟ لسٹ الحمدللہ اساں آپوں تیار کیتی، ڈور ٹو ڈور جانے ہاں۔ ٹھیک۔ تے ویسے وی اساں نے بینیفیشری لسٹ جیہڑی ہے نا، پرانیاں اپر ہے نو ہے۔ صحیح۔ پھر اساں انہاں کی ٹچ کرنے آں کہ کئی واری ظاہر ہے جیہڑی بیوہ عورتاں نو، او تے اساں سالوں سال انہاں کی دینے آں۔ صحیح۔ ہور کوئی بندے جیہڑے ہونے ورکر ٹائپ، لیبر ٹائپ، انہاں نے کئی واری نظام ٹھیک ہوئی جانا۔ تے جیہڑا ٹھیک ہوئی جانا، اساں انہاں لسٹاں پر سائیڈ کری چھوڑنے آں، تھلے کری چھوڑنے آں تے دوئے بندے۔ اچھا، آفتاب صاحب، اک مشکل اے وی ہونی ہے کہ جسلے بندہ پیکج تقسیم کرنا، مستحق، یعنی اساں 400 اگر تقسیم کرنے تے مستحق لوگ 4000 ہونے، تے سارے کی راضی پھر کس طرح کر رہے ہو؟ مشکلات نہیں ہونیاں؟ لوگ آخنے جی، او نہیں جی، اپنے اپنے کی دئیے جی، کوئی آخنا اپنے رشتہ داراں کی دئیے، کوئی کچھ بانا، کس طرح پھر میں انہاں کی کس طرح مطمئن کرنے ہو لوکاں کی؟ صحیح گل ہے جی، 4000 کیا ہے، اتھے 4 لکھ وی نہیں پورا ہونا۔ ہاں جی۔ مطلب، کشمیر، پاکستان پتہ ہے غربت کافی ہے۔ یہ گل ہے۔ الحمدللہ کشمیر وچ تاں وی ٹھیک ہے اتھے۔ اساں جانے ہاں سندھ وچ، اس بعد پنجاب، ریگستان ایریا وچ، راجن پور، جام پور ایریا وچ بہوں، بہوں غربت ہے جی۔ لکی مروت ایریا، ٹھیک۔ تے اے بیکورڈ ایریا جیہڑے انہاں بہوں اتھے بہاول نگر، بہاول پور، اے سارے ایریا اساں مطلب جانے آں تے اتھے اتنی غربت ہی کہ کوئی پیش نہیں ہوئی سکنی۔ صحیح۔ تے اساں کوشش کرنے آں جتنے مطلب ہے، یعنی جتنا اساں استطاعت اور بساط نے مطابق کری سکاں، اتنا کرنے ہو۔ تے اساں اے لوکل وی، اساں نے ظاہر کوٹلی ہے ماڑا گھر آ، تے اساں کوشش کرنے آں اتھے وی ریلیف دیاں، جیہڑی بیوہ عورت، معذور جیہڑے بندے نو، پھر یا اور وی جیہڑے مطلب ہے لیس آف جیہڑے بندے نو، انہاں کی ریلیف دیاں الحمدللہ۔ ٹھیک ہے۔ تے اے اس طرح اساں کر رہے ہیں الحمدللہ۔ اچھا، اے گل بہو کہ چھٹی کتنی آئے ہوئے ہو؟ چھٹی بٹ صاحب تساں کی پتہ میں اتھے ہی زیادہ ٹائم ہونا۔ چھٹی میں اتھے جانا ہاں، چھٹی کرنے واسطے۔ اتھے کوئی چھٹی نہیں، کم کرنے مارے اتھے اچھنے ہو۔ کم، ہاں، صحیح گل ہے۔ کوئی بندہ آنا جی، وہ بندے ولایت جانے کم کرنے واسطے انگلینڈ۔ تے میں چلو، انہاں نی اپنی اپنی مدد ہونی گل، لیکن ہے کہ میں اتھے ہاں ہن، تے اللہ تعالیٰ میں کسے نال اتھے بھیجا تے بندیاں واسطے کرنا جیہڑا وی ٹورنا نظام۔ ٹھیک۔ نالے تکی کنو ماڑے اتھے والنٹیئر وی ہے نو۔ تے انہاں کی بھی ماشاءاللہ اساں تعاون کر رہے ہیں، الحمدللہ۔ جی، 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 الحمدللہ۔ تے الحمدللہ، اے خالی اک بندے نا نظام نہیں، خالی ماڑے نا نہیں، پوری ٹیم ہی اساں کول۔ ٹھیک ہے، ہر جگہ اساں جتھے بھی جانے آں، اساں پوری ٹیم ہی، اساں بینیفیشری لسٹ بنانے آں پہلے، لسٹ بنائی تے اسی جیڑی بیوہ عورتاں، یتیم جیڑے بھی ہونے، اسی اساں اکوموڈیٹ کرنے آں۔ ظاہر ہے، ہن تک کوٹلی چ پیکج تے تھوڑا جہا دینے آں، لیکن بہت سارے، جی، جی، ہاں۔ بالکل۔ باہر تک اگر باہر اے اج تساں 400 نا بندوبست کیتا تے باہر 4000 بندہ کھلتا ہوسی، اساں کی وی دیو، لیکن لسٹ نے مطابق ہونا ہے، جس نے لسٹ ہی نہ ہوسی، لبھسی خالی اسے ہی۔ تے جیڑے باقی بچی جانے نا، او پھر آنے، او تکو جی اساں تے مستحق سے، اساں بڑے غریب سے، اساں کی نہیں لبھا، امیر امیر کی نہیں ہے سارے۔ تے یہ گل ہور وی باساں کہ اے لوکاں کول ویسے کروڑاں روپیہ ہونا، اے اللہ نی طرفوں دین ہونی ہے کہ اللہ جسی چاہنا تے اس نے دل وچ رحم پیدا کرنا تے او لوکاں نی ہیلپ یا مدد کرنا آ۔ تے اس بندے کی اپریشیٹ کریا کرو، اے نہیں کہ آہو او نہیں جی، او تساں وی تے دکھاوا کرنے ہو جی۔ تے دکھاوا کرنے نی گل نہیں ہونی ہے۔ اگر اساں ویڈیو بنانے آں اور کوئی پیغام دینے آں تے او ترغیب دلانا ہونا کہ اگر اساں کرنے آں تے تساں وی کرو، تاکہ زیادہ توں زیادہ لوکاں نی ہیلپ ہوئی سکے، مدد ہوئی سکے۔ تے او آخنے نا، خدا نے چنے ہوئے بندے دکھی انسانیت نا دکھ چننے۔ تے ایہہ گل ہونی کہ خدا نے چنے ہوئے بندے ہونے جیڑا اے کم کرنے۔ ویسے ہر کسے کی اللہ تعالیٰ اے استطاعت نہیں دینا ہے۔ تے لاسٹ پر آفتاب بھائی کوئی خاص پیغام؟ جی، خاص پیغام اے آ کہ اللہ تعالیٰ اساں نے قبول کرے ہیں جی۔ تے ریاکاری اساں نہ کرنے انشاءاللہ۔ تے اے جو زیارت تساں آئے ہو، الحمدللہ، جزاک اللہ خیر۔ تے اے اس بعد اساں نے الفرمان ویلفیئر ٹرسٹ آ، ذاتی اساں نی فیملی فرینڈز تنظیم ہی، او وی اساں لوکاں کی دینے آں، جیڑے مستحق بندے کی، او وی راشن دیساں اگے پچھے۔ تے انہاں واسطے، بندیاں واسطے تے کوئی عید پیکج وی ہے؟ عید پیکج انشاءاللہ ہوسی انشاءاللہ۔ جی، جی۔ انشاءاللہ۔ تے جیڑا عید پیکج ہوسی، اس تو ہی تساں بریف کرساں کہ آفتاب صاحب اساں نے لوکاں سے کیا، یعنی کہ عید پیکج رکھیا سی، تے اج اتھے اے تقسیم کرنے پے، تے اللہ تعالیٰ انہاں کی اجر دے، تے اللہ تعالیٰ انہاں کی سلامت رکھے، تاکہ اسے طرح اے لوکاں نی مدد کرنے رہن۔ اسے نال اساں کی اتھوں دیو اجازت، اللہ حافظ۔ دانی۔